أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. فقلنا اضربوه ببعضها فقلنا اضربوه ببعضها. فقلنا اضربوه ببعضها فقلنا اضربوه ببعضها. كذلك يحيي الله الموتى ويريكم كذلك يحيي الله الموتى ويريكم موتى ويريكم. موتى ويريكم. तुम भी पढ़ो बुलंद आवाज में. كذلك يحيي الله الموتى. كذلك يحيي الله الموتى. ध्यान से पढ़ो देख के. युह्यी अल्लाहुल लाम अल्लाह कुर नहीं होगा. युह्यी अल्लाहुल मौता व युरीकुम يحيي الله الموتى ويريكم. मौता व युरीकुम. موتى ويريكم. मौता पे खड़ा ज़बर है. मौता व युरीकुम आयातिही लअल्लकुम तअक़िलून. موتى ويريكم آياته لعلكم تعقلون. ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة. ثم قست قلوبكم من بعد ذلك فهي جلد فهي كالحجارة أو أشد قسوة. قسوة. जहाँ पे बोलता हो तो उसके बाद आयत आ जाए तो उसे साकिन कर देंगे और हा से बदल देंगे. अब उस गोलता पे कुछ भी हो, चाहे दो ज़बर हो, दो ज़ेर हो, दो पेश हो, एक ज़बर हो, एक ज़ेर हो, एक पेश हो, कुछ भी हो उस पर उसको हा से बदल के साकिन कर देंगे. क़स्वतन है ना तो क़स्वाह पढ़ा जाएगा. क़स्वाह. हाँ. तुम्म क़सत क़ुलूबुकुम ثم قست قلوبكم मिन बअदि ज़ालिका من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة. فهي كالحجارة أو أشد قسوة. बड़ा قسوة. قسوة. وإن من الحجارة لما يتفجر منه الأنهار. وإن من الحجارة لما يتفجر. منه الأنهار. وإن من الحجارة لما يتفجر منه الأنهار. وإن جل وإن من الحجارة لما يتفجر منه الأنهار. يتفجر منه الأنهار. وإن منها لما يشقق فيخرج منه الماء. وإن منها لما يشقق جلدي يشقق فيخرج منه الماء. وإن منها لما يشقق فيخرج منه الماء. وإن جلدي وإن منها لما يشقق ويخرج منه الماء. यशक्कक को जल्दी पढ़ना है. यशक्कक फयखरुज मिनहुल माअ. यशक्कक फयखरुज. वइन्न
منها لما يهبط من خشية الله وإن منها لما يهبط من خشية الله وإن منها لما يهبط من خشية الله وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون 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 صدق الله العظيم صدق